صباح الخير ومرحبا بكم الناس الكل. اليوم باش نحكيو شويه في الفيديو على الريشيرش دومبلوا وعلى لي زونتروتيان دومبوش. نحب في البدايه نشكر لي زابوني نتاع الباج نتاعي على التفاعل نتاعهم. والحقيقه علاش اخترت السوجي هذايا اليوم على خاطر فما بليزيور جون اللي هما ابوني في الباج نتاعي بعثوا لي دي كيسيون، بعثوا لي حاجات يحبوا يسالوا. قالوا لي nous sommes en train de trouver des difficultés توا في vu la situation actuelle وفي اللي احنا ما عندناش اكسبيريونس وكل شيء في دونك nous sommes des jeunes diplômés دونك قاعدين نلقاو في دي ديفيكولتي باش نلقاو ان بروميير امبلوا. صحيح لا سيتوياسيون اليوم صعيبه كل شيء. دونك فوالا حبيت نعاونهم شويه بالفيديو هذه. دونك فوالا سيت فيديو ديستيني للعباد هذم اللي هما لي جون ديبلومي كي سون en train de chercher un emploi ou pour ceux زاد اللي هما qui ont décroché voilà qui une réponse à une offre d'emploi ou qui sont convoqués à un entretien pour passer un entretien. زاد سالوني قالوا لي شنو هما peut-être les questions les plus posées lors d'un entretien. دونك حبيت نبدا ونقول من الاول اللي لا ريشيرش دومبلوا توا في لي سيركونستانس هذه اللي قاعده تصير راهي مش تصير دون مانيير فيرتوال. اش معناتها يعني سي سور لي ريزو سوسيو لي ريزو دومبلوا لي سيت دومبلوا اكسيتيرا. تو سو باس توا ولا سور انترنت. نعرفوا ديجا توا لو كوفيد ما زاد كان رونفورسا الحاجات هذوما. صافي دي زاني اللي احنا اون بوستول سور انترنت نشوفوا لي زوفر نقراوهم تبعوا نبعثوا السي في نتاعنا نبعثوا اون ليتر دو موتيفاسيون كل شيء. دونك توا ça se passe sur c'est le virtuel donc ça se passe sur les réseaux sociaux ما نعرفش كيما لينكدين كيما plusieurs sites معروفين. دونك اول حاجه لهنا surtout les jeunes ils pensent à avoir un réseau معلش un réseau de il se constitue un réseau كيما حكينا قبل وقلنا في دي فيديو اخرين اللي يلزمهم ils commencent à construire un portefeuille d'actifs. parmi les حاجه من البورتفوي داكتيف هذه هي الريزو لي كونيسونس. على قد ما تعرف عباد في بليزيور دومين على قد ما نجم توصل للمعلومه اسهل تنجم تستفاد اكثر. Donc, on peut constituer un réseau de responsables de recrutement, la chargée de recrutement fait les cabinets de recrutement. Et quelqu'un, on pourra prendre en contact avec eux, suivre les offres qu'ils sont en train de publier, etc. Donc, لهنا لازم نعرفوا اللي لا ريشيرش كما قلنا باش تصير سور انترنت. دونك لهنا فما ان بتي كونساي اللي لازم لي جون ديبلومي الكل ياخذوه بعين الاعتبار انهم يحضروا ان دوسيي كامل اللي نجموا يهزوهم. توا عندكم تبارك الله سمارت فون، عندنا لي زورديناتور بورتابل، عندنا جوجل درايف نجموا نحطوا فيه لي دوني نتاعنا كل شيء. دونك باش في اي بلاصه فو ديبلاسي فو بوفي utiliser les documents هذوما وتربحوا برشا وقت. دونك شنو باش نقولوا احنا كونستيتيو ان دوسيي حاضر شنو نحطوا فيه ان سي في اللي يكون بيان ديتايي كل شيء ونرجعوا بيان اليجي زاد ماهوش ما يلزمش يكون سي في يرجع كي يشوف الريكروتور. لازم ان سي في اللي يعطي يشرح الريكروتور انه يقرا ان سي في اللي يعطي علينا معلومات ويخلينا زاد ان اسباس بس احنا نحكيو سي اوني كونفوكي ان انتروتيان. يلزم الريكروتور في السي في ما يتعرفش علينا الكل، صحيح ياخذ الحاجات المهمه علينا شنو قرينا شنو هما لي زيكسبيريونس اللي عندنا شنو كذا، اما زاد يلزمنا نخليو دي كوتي كاشي اللي احنا باش نحكيو عليهم لور دان انتروتيان. دونك في الدوسيي هذا يلزمك نحضروا ان سي في ماذا بينا فيرسيون فرونسيز وفيرسيون انجليز. نعملوا دي كوبي من لي ديبلوم نتاعنا الباك الميتريز الماستر شنو اللي عندنا لي ديبلوم نتاعنا. نعملوا ان كوبي من لي زاتيستاسيون دو ستاج اذا كان عاملين دي ستاج ولا حاجه، هذه حاجه مهمه. نعملوا اون كوبي من على لي رولوفي دو نوت نتاعنا في الفاكولتي والرولوفي دو نوت تاع الباك اللي نجحوا في الباك هذيك زاد نسكانيوها ونحطوها. نحطوا فيه اون كوبي من الباسبور نتاعنا اذا كان عندنا اون كوبي اذا كان عندنا باسبور حاضر دونك نعملوا باج من الكوبي الباسبور.
نجموا نعملوا اون كوبي من بطاقه التعريف الريكتو فيرسو نحضروها. نجموا زاد نحضروا une lettre de motivation lettre de motivation اللي تكون ادابتابل سولون لو بوست اللي جوست تبدا عندنا حاجه بريت واحنا نجموا نبدلوا جوست النون دو بوست الحاجات لي زانتيغي كذا وكذا. دونك هذايا مهم ان نكونوا عندنا ان دوسيي بري باش نجموا ا تو مومون وقت اللي نلقاو اوفر نبوستيليو فيها كل شيء. دونك لهنا كما قلنا لي ريشيرش دونبلوا مش يصيروا في الفيرتويال يعني لا ريشيرش توا تصير تشوفوا لي سيت دونبلوا تشوفوا لي ريزو سوسيو لي ديدي في البروفيسيونيل ونبعثوا لي دوموند دو كانديداتور نتاعنا سولون لي بوست اللي احنا نحبوا نخدموا فيهم ونراو احنا كابابل دو لي زوكوبي. لازم زاد نحطوا في بالنا لا ماجوريتي دي زونتروتيان توا au moins le premier contact se passe à distance. Donc, je يكون فما un entretien بالواتساب, un entretien Skype. Donc voilà, il faut se préparer. Au moment où on reçoit un coup de téléphone de la part d'un recruteur, on peut se fixer un rendez-vous pour passer un entretien à distance. Donc c'est très important. باش نعرفوا زاد الديتاي هذا. في الريشيرش نتاعنا زاد l'emploi, il faut qu'on pense réellement à valoriser les stages pour les jeunes diplômés في السي في نتاعنا ولا في ديسكوسيون نتاعنا lors d'un entretien ولا حاجه. il faut valoriser les stages خاطر كيما نعرفوا الكل les projets de fin d'études نتاعنا صحيح il faut préparer peut-être فما عباد يعملوا des mémoires de recherche mais فما عباد تعمل des projets de fin d'études اللي يكون فيهم بارتي تكون فيهم يعني un stage dans une entreprise. On va نحضروا un PFE qui décrit les tâches qu'on a effectuées au sein de l'entreprise, l'organisation, كل شيء. Donc لهنا حبيت نرجع ونقول اللي les jeunes توا ont tendance à passer peut-être cette période de stage هكا, ils ne prennent pas les choses trop au sérieux, mais بالعكس il faut prendre ces choses-là au sérieux, considérer ce stage comme une initiation à la vie professionnelle. Ça leur permet de découvrir l'entreprise, la hiérarchie, les départements, les relations les N+, ou les N-, ou les subordonnés, ou les services annexes. Donc c'est très important d'accorder une très grande importance le stage qu'on passe au sein d'une entreprise. Ça nous permet vraiment de découvrir plusieurs sujets. Donc voilà. Zeda, pour les personnes qui n'ont pas des expériences professionnelles, il faut qu'ils pensent à valoriser les expériences extra-professionnelles. مثلا ينجم يكون واحد يفي partie d'une jeune chambre مثلا في domaine معين, d'une association à but non lucratif, une association qui m'a amené plusieurs des associations, l'association تتلاها بالبيئة, association تتلاها بنظافة المدينة, association تتلاها تعاون les personnes âgées, association. Donc voilà, ces associations là c'est très important, c'est très important. D'ailleurs, j'invite les jeunes à intégrer une association في quel que soit في الحومة نتاعهم في مدينتهم في خاطر ça apporte beaucoup ويعاون برشا في تكوين شخصية العبد. surtout les associations, فما des associations qui sont très organisées وقت اللي يعملوا des projets, ils planifient des actions, ils nomment un chef de projet, ils délèguent des tâches à d'autres membres. Donc, un style de management, un management, des deadlines à respecter, des actions à faire, des chiffres à étudier, à avoir. Donc, c'est très important. D'ailleurs, les jeunes qui sont en cours de recherche d'un emploi, en attendant un emploi, qu'ils intègrent une association, il faut aussi, peut-être في les lettres de motivation ولا حتى في les entretiens, il faut démontrer la passion للحاجه هذيك. علاش انت peut-être تحب تمشي تخدم في الخدمه هذيك مش في الخدمه الاخرى, علاش اخترت الخدمه هذيك, شنو لي فيكو نتاعك اللي عملتهم. دايوغ توا ما نعرفش اذا كان في بالكم اللي فما دي سيت دامبوش اللي ils ne demandent pas un CV, صحيح peut-être, mais ils demandent plutôt une vidéo
dans laquelle le candidat s'exprime, يحكي على روحه كما أنا توا قاعد نحكي هما il demande une vidéo le candidat il se présente يحكي على الباركور على باركور قرايته شنو قرا يحكي على الباركور بروفيسيونيل نتاعو شنو هما لي ستاج اللي عملهم شنو هما لي رياليزاسيون اللي عملهم donc c'est très important de penser à ça aussi. Je vous invite à enregistrer une vidéo ليكم انتوما حتى اذا كان ما صلحتلكش توا mais vous entraînez à parler à vous présenter كل شيء vous pouvez constituer les éléments de présentation على شنو باش تحكي شنو هما les éléments que vous allez mettre en valeur etc. Donc pensez à ça, c'est très important. Donc تنجموا تستفادوا من برشا حاجات حتى ولو مش في sur le court terme mais sur le moyen terme et le long terme. في الدوزيام بارتي نتاع الفيديو هذه باش نحكي على les questions les plus posées lors d'un entretien. نعرفوا اللي احنا كيما نقولوا on va procéder à envoyer des CV نتبعوا les offres كل واحد يبعث les offres نتاعو les lettres de motivation كل شيء. وتنجم un recruteur qui s'intéresse à votre CV ينجم donc il vous convoque pour un entretien donc il faut se préparer pour le jour J et se présenter à l'heure etc pour passer l'entretien donc في l'entretien avec فما des questions qui sont souvent posées. Voilà, عملت une petite recherche sur internet pour vous extraire les informations هذوما لقيت اللي من les questions les plus posées باش نعطيكم quelques questions plus posées هما مثلا باش يقول لك il faut يعني pouvez-vous vous présenter. Donc l'année انت مش تحكي tu vas essayer de te présenter sûrement هو الريكروتور il a reçu un CV قبل ما تجي انت بعديه هو كان عنده ان سي في دونك يعرف اسمك يعرف اللقب نتاعك يعرف قداش مولود يعرف دونك لهنا ماكش انت مش تعاود تقرا له شنو في السي في مي بلوتو il cherche à savoir votre manière de communiquer votre manière de présenter les choses شنو هما الحاجات اللي تحكي فيها من قبل اسكو باش تحكي على الفولي بروفيسيونيل قبل باش تحكي على الفولي تاع لي زيتود نتاعك قبل باش تحكي comment tu vas mettre en valeur les expériences professionnelles إذا كان عندك. Donc voilà, c'est plutôt avec cette question, c'est qu'il vous laisse un temps libre de vous présenter ou il essaie de découvrir votre façon de parler, votre tempérament. Est-ce que tu sembles stressé وقت الإجابات نتاعك ولا tu sembles à l'aise, votre manière de s'asseoir. Donc برشا des détails هو qu'il cherche à savoir parce que il faut savoir que زاد توا plusieurs sociétés font appel à des cabinets spécialisés في le recrutement. Donc تلقى des psychologues en recrutement qui gèrent هذوما les entretiens كل شيء. Donc ce sont des personnes professionnelles où à partir des gestes, à partir de votre langage, votre manière de présenter les choses, ينجموا يعرفوا حاجات على الشخصية نتاعك وهذاك هما réellement شنو حاجتهم en posant cette question. Donc essayez toujours حطوا في بالكم ديما اللي راهو لو ريكروتور وقت اللي نديرك راهو sûrement قرا السي في نتاعك يعرف برشا حاجات عليك. Donc انت essayez de présenter les choses d'une manière autrement. Donc chacun de nous a sa façon de présenter les choses, mais c'est très important de penser de la sorte. السؤال الثاني اللي نجم يكون مطروح ياسر هو pourquoi ce poste vous intéresse. Je crois que علاش vous êtes là, pourquoi vous êtes intéressé à ce poste. Donc لهنا ماهوش مش يستنى منك انك مش تقرا له lettre de motivation كيما نقول lettre de motivation باش نحطوا فيها اللي انت تحب تخدم في الشركه هي سيت اون اورغانيزاسيون اونورابل في الدومين المعين باش تحكي على روحك وكل شيء. دونك لهنا بوركوا سو بوست فوز انتيريس باش تحاول تعمل كانك عندك دي اكسبيريونس بروفيسيونيل قدام وكل شيء باش تحاول توري لاتو اللي انت عشتو في لي اكسبيريونس بروفيسيونيل القدم وتحاول توظفوا للبوست الجديد. شنو هما لي زاتو اللي تنجم تعمل شنو هما لي بلوس اللي تنجم تزيدوا في البوست هذا.
علاش سو دومين فوز انتيريس؟ خاطر انت تحب الدومين هذاك، خاطر انت دو ناتور مثلا كوميرسيال ولا دو ناتور ديفلوبور ولا حاجه. دونك il faut avoir une idée très claire في الريبونس هذه. ما نقولش une question piège mais c'est une question très importante اللي مش توري الموتيفاسيون نتاعك للبوست هذا وعلاش انت تحب الدومين هذا بالحق، واسكو tu es fait pour ce domaine ولا لا. Une autre question زاد اللي هي qui est posée fréquemment، يقول لك شنو تعرف على l'entreprise نتاعنا، شنو هو الدومين نتاعنا، شنو هو طريقه الخدمه نتاعنا. دونك لهنا دو لامبورطونس نتاع البريباراسيون نتاع لونتروتيان. كنا عندنا انترنت، عندنا جوجل، تنجم تحط اسم الشركه، تحط اسم الدومين، تقرا عليها الشركه نتاعها، تحاول تشوف دي شيفر كلي، شنو الشيفر دافير نتاعها اللي عملته مثلا لاني بريسيدونت، شنو هما لي زوبجيكتيف كي سون ان تران دو فيكسي، اسكو شنو هي تاخذ فكره على على الكوميونيكاسيون نتاع الشركه، على الفولي ماركتينغ نتاعها، كيفاش تخدم، شنو هي السيبل نتاعها، شنو هما السيجمون دو مارشي اللي قاعده تخدم عليه، شكون هم لي كونكورون نتاعها، شنو هما لي برودوي فار نتاعها، اسكو عندها دي فلاج شيب ولا دي فلاج شيب ستور ولا لا. دونك تاخذ معلومات وتحاول تفهم شنو هو الشركه، شنو هي الاكتيفيتي نتاعها، شنو هو السيكتور داكتيفيتي، تشوف فكره على السيكتور داكتيفيتي. سا بوتيتر اوسي حاجه اللي تقوي الموتيفاسيون نتاعك وقت اللي يقول لك بوركوا سو بوست فوز انتيريس، اللي مثلا تشوف اللي سيكتور داكتيفيتي هذا سي ان سيكتور داكتيفيتي كي اون فورت كروسانس، كي اون ديفلوبمون، فما دي نوفوز اريفون للسيكتور هذايا، فما كونكورونس قويه. دونك لازم تخمم في لي زيدي هذوما. فيت اتونسيون، il faut pas présenter les choses c'est comme si انت متظاهر على روحك اللي انت ديجا كاتبهم في ورقه وحافظهم. ماشي cette entreprise est fondée en شنو كذا سيكتور، لا لازم تحاول تحكي en montrant que انت réellement قاعده تتبع في السيكتور هذايا، بويسكو انت تنتيريس السيكتور هذايا، عندك معرفه بالشركه بالاكتيفيتي نتاعها باللي برودوي نتاعها. تقولش عليك يعني tu es en train de suivre الشركه هذه من مده، او انت tu t'intéresses انك tu fais partie de cette société. فما زاد une autre question qui se pose souvent، يقول لك مثلا parlez-nous d'une réalisation في خدمتك القديمه في حياتك. دونك لهنا يلزمك تخمم بور لي جون اللي كانوا يقراو عملوا دي بروجي ولا حتى في الفي اسوسياتيف نتاعهم ولا حاجه، سيغمون يا دي رياليزاسيون اللي هما فرحانين بهم، اللي انت عملتهم في حياتك فرح بهم، qui peuvent vous mettre en valeur. Donc لهنا انت لهنا tu dois parler de ça، تحكي على الرياليزاسيون، علاش تراها اون رياليزاسيون، شنو لو بلوس اللي انت عملته. اذا كان انسان كان يخدم في شركه il a réussi مثلا à atteindre un objectif، ولا كان فما des résultats qui sont en baisse، هو il a mis en place مثلا une culture de travail ولا une procédure de travail، ولا il a inventé un nouveau process qu'il a mis en place qu'il a réussi à développer pour atteindre les objectifs fixés. C'est une réalisation تحكي عليها. دونك ثمن الطاقه اللي عندك، ثمن la créativité اللي عندك، تحكي كيفاش انت tu es organisé، tu as mis en place des étapes، tu as mis en place des objectifs smart. تحكي على روحك، تحاول تحكي على quelques concepts en management، على quelques concepts pour montrer que اللي انت عندك un bagage، واللي انت عندك un vécu où tu peux faire face à des difficultés aux difficultés qui peuvent vous rencontrer في الخدمة هذه. Bon, l'entretien peut se dérouler, il peut poser plusieurs autres questions. Donc, moi, j'ai essayé de choisir les questions les plus posées. Finalement, لهنا زاد ينجم فما des recruteurs اللي يقول لك مثلا est-ce que vous avez des questions à la fin تاع discussion معكم. اغلبيه الكانديدا والله non c'est clair merci ou je n'ai pas de questions. لا لهنا c'est une occasion زاد انت باش تسال. فما اذا كان عندك حاجات انت ماكش واضحين في الشريك ولا تحب معلومات تعرفهم اكثر، دونك لهنا زاد c'est une occasion باش انت تسال ما نعرفش
تنجم تسألوا شوية على الكولتور d'entreprise. Est-ce que عندهم des journées vie ma vie, comment est-ce qu'ils organisent des événements. هذه حاجة تنجم تسألوا مثلا على البروسيس دو ريكروتمون، تقول له شنو هما les prochaines étapes de recrutement après notre entretien، شنو هما les prochaines étapes de recrutement اللي نجموا يصيروا. تنجم تسأل على مثلا la gestion de carrière، la gestion des ressources humaines في الشركة، توريه اللي انت tu t'intéresses، اللي انت peut-être تخمم في l'évolution، تخمم انك tu fais une carrière dans cette entreprise. تقول له مثلا شنو هما est-ce que vous vous accordez une importance de gestion de carrière, est-ce que le staff actuel, est-ce qu'il assiste à des formations, est-ce que vous faites des formations professionnelles pour les employés de votre entreprise. Donc c'est très important. انت صحيح انت مش تاخذ دي ريبونس، مي تو فا مونتري اوسي او ريكروتور اللي انت عندك دي زيتي، واللي انت فما دي فولي اللي انت زاده تلوج عليهم كيكا زاده tu دون بلوس دو فالور لروحك. يعني اللي انت فريمون تو شيرش ان امبلوا وعندك حاجات زاده انت زاده عندك دي زيكزيجونس. صحيح لو ريكروتور يشيرش ان بون كانديدا pour pour accomplir des tâches معينين، وانت زاده tu cherches une entreprise qui met en valeur l'humain, qui a une bonne gestion de carrière اللي انت تطمح فيها انك tu développes encore plus، اللي انت تكبر في السيركل دو كونيسونس نتاعك، في المعارف نتاعك، في لي دومين اللي انت تخدم عليهم. tu assistes à des formations، tu peux évoluer فيها كل شيء. donc c'est très important زاد d'accorder l'importance qu'il faut à cette dernière question. فوالا هذا هو اللي حكينا فيه اليوم. ان شاء الله استفدتوا من الفيديو حتى شويه. بونسي aux éléments clés اللي انا حكيت فيهم في الفاز نتاع الريشيرش دو لومبلوا، كومون سو بريباري، الدوسيي اللي لازم بريباري باش يبدا عندك حاضر ا تو مومون. من بعد il faut préparer l'entretien كل شيء. donc ce sont des phases clés في الكارير بروفيسيونيل نتاعنا. donc je vous invite à accorder une grande importance les détails هذوما. Voilà, donc Inch'Allah تتفاعلوا أكثر مع الشين. si vous avez des sujets, si vous avez des propositions de sujets اللي تحب ندiscutيو فيهم, je suis preneur. donc je vous remercie et Inch'Allah on se voit très bientôt dans d'autres vidéos. Allez, bonne journée, merci.